أيها العرب، افتحوا المنافذ للشعب اليمني، والله لا ناكل إسرائيل مثل ما تاكل النار الحطب. والله ما لإسرائيل إلا اليمن، والله لا نخلي اليهود مشتتين في بقاع الأرض. خلاص خلاص، انا ببيض ما عليك. لا، مع كوكو كوكو. لا، وين؟ ما وين الكوكو كوكو؟ بعدين ما قلت لك لا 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 لا، يلا يلا، لا لا لا، ما قلت لك. والله زي ما طلبت يا سمر. قلت لك اقنعني انك دجاجه بيض 5 بيضات هذه بس. والله ما قلت اقنعني، قلت بيض 5 بيضات. يلا. قلت لك اقنعني انك دجاجه بيض 5 بيضات هذه. أيها العرب، افتحوا المنافذ، والله لا ناكل إسرائيل مثل ما تاكل النار الحطب. والله. خلاص خلاص، انا ببيض ما عليك. لا، مع كوكو كوكو. لا.